Je vais faire un live صغير قصير. راح ندير لايف قصير ديجا باسكو فرانشمون راني عيانة اي اون بلوس عندي مشكل في لساني، ما على باليش كيفاش نقدر نفهمكم، مي عندي لساني مانيش نحس فيه، راك تقول راهو راقد. Je pense que ça vient du foie. Parce qu'à la belle, comme quand vous êtes en grève de la faim, il y a tout un processus de nettoyage dans les organes. ولساني راهوك مانيش نحس فيه، راهوك تقول ما باش انستيزي، تقول راهوك انستيزي. سي فريمون بيزار. et sinon الحمد لله فرانشمون الحمد لله. ça dépend des moments. هاد العشية هادية كنت عيانة بزاف، مي لا صافا الحمد لله. باغ ما راح نطول، ما راحش نطول. juste pour vous dire que انا الحمد لله. باغ كونطخ خاوتي في الحبس اللي راهم مضروبين على الطعام ça va pas du tout. هما كاين quelques-uns qui ont été hospitalisés. إلا تبعتو شوية داوهم سبيطار. كاين محتجدات ça va pas aussi. محتجدات ça va pas du tout. donc هادوما qui sont en grève de la faim. اليوم c'est le 9e jour où franchement ça va pas. ما راهمش ملاح. donc voilà. برك انا راني نستنى كيما نقول لكم الحمله اللي راح تندار على خوتي المعتقلين. نشوف كيفاش لي زافوكا راحين يبوجيو، كيفاش المناضلين راحين يبوجيو، كيفاش خوتي راحين يبوجيو. وهذه هي اللي راح تعطي لي كيف نقول لكم نقرر الا نحبس ولا ما نحبسش. فوالا هذه هي. الا وصلت للهدف كما قلت لكم اللي راني حاباته سا فو دير نهضروا على خوتنا وما ننساوهمش، ما نديروش كما درنا مع بزاف المعتقلين اللي كانوا في اضراب على الطعام، ونهضروا عليهم غير شويه. هذا ما كان ني حابه فريمون نهضروا عليهم بقوه و on médiatise leur cas. donc باش نقول لكم اليوم j'ai parlé avec des journalistes اليوم الصباح، قالوا لي normalement ils vont écrire des articles. donc je vais voir s'ils écrivent des articles et si c'est médiatisé inchallah نحبس. surtout كاين الناس اللي راهم تبعوا و ils ont commencé la grève de la faim بالتضامن مع خاوتنا في الحباس. هذا ما كان على بالكم هما يجيهم الخبر بلي رانا مضامنين معاهم، تعطي لهم الشجاعه، تعطي لهم القوه. باسكو كيف نقول لكم الظروف تاعهم هادوما اللي راهم فيهم فرانشمون ça va pas du tout. donc نعطيو لهم الشجاعه والقوه. donc ça serait bien برك ولا كاين دي بيرسون يقدروا يديروا يوم ولا يومين ولا 3 ايام على بالكم والله الخبر يجيهم في الحبس. وهذه ما تقولوش بلي سي ريان، ما تقولوش بلي سي ريان. والله لا بلوبار المناضلين اللي كانوا في الحبس كيخرجوا اشاك فوا قالوا بلي كانوا يسمعوا، كانوا يجيبوا لهم الخبر، وهذه تعطي لهم فرصه باش يشدوا، باش يشوفوا بلي مازلنا واقفين، رانا معاهم وما خليناهمش وما ضحاوش بوغ ريان. هما سافي دير وين راهم هذه تضحيه، واش راهم يديروا هذه تضحيه. دونك لازم برك نوريو لهم بلي رانا واقفين معاهم، نهضروا عليهم على القضيه تاعهم. وماشي غير هادية، كاين خدمه وسي تاع لي زافوكا تاع ولا مع حقوق الانسان سي كلير مع لي ميديا. انا الخدمه اللي نديرها سي افيك لي ميديا. مي
voilà, كاين بزاف on peut faire beaucoup de choses, on peut faire beaucoup de choses, voilà. دوك حابه ندير لكم برك هذا اللايف قصير باش نقول لكم بلي الحمد لله نعيا مي الحمد لله. قلت لكم القضيه تاعي الصحه تاعي راهيك احسن على خاوتي اللي راهم في الحباس. باسكو انايا كي بديت لا غريف دو لا فان كنت في صحه اللي كانت الظروف تاعي الصحيه كانوا ملاح. alors que هما بداو لا غريف دو لا فان كانوا ديجا vraiment في dans des conditions pas favorables du tout في الحبس. على بالكم ما تاكلش مليح، ما ترقدش مليح، بلوس كاع لي بريسيون ضغوطات عليهم، و كيف نقول لكم فوالا بسيكولوجيكمون ديجا ما كانوش ملاح. alors que كي تبدا نورمالمون غراف دو لا فان لازم تكون كمان ان بتي بو équilibré. كيف نقول لكم الجنس تاعكم que ce soit le corps ou l'esprit doivent être un minimum équilibrés باش تقدر تشد. donc هما ils étaient déjà très faibles ou ils ont rajouté, ils ont affaibli, sachant qu'ils n'ont pas d'assistance, ils n'ont pas de suivi médical ou là. دوك راحوا المستشفى ما على بالناش ميم با كيفاش واش صرالهم واش بيهم وقتاش فوالا رايحين سيغمون يعاودوا يرجعوهم للحبس في هاد dans cette situation. donc voilà. donc حبيت برك نهضر لكم على هاد الشيء vite fait et vous dire que ça va. À part le Sané, ma le Sané, il a décidé de dormir. Il a décidé Habir Qad. Le Sané manish nḥass fih, voilà, c'est tout. Donc on verra Ghdoua Inch'Allah. Ghdoua, ça sera le 7e jour. أنا ندير كيما نقدر. Pour l'instant, alhamdoulilah. راني قادرة. donc غدوة je vais rajouter pour l'instant اليوم والبارح par exemple j'ai pas eu besoin نشرب ما بالسكر parce que déjà انا ما عنديش الحمد لله ما عنديش بروبليم ما ناكلش بزاف سكر en fait ما نحبش الحلاوات etc. donc d'une manière générale الكور تاعي ماشي موالف السكر. donc j'ai eu besoin les 2 premiers jours. Les 2 premiers jours j'ai eu besoin, surtout le 2e jour. mais بصح franchement اليوم غير الماء والحمدلله الحمدلله. c'est vrai qu'il a fait très chaud اليوم mais par contre j'évite نقعد تحت الشمس. il a fait plus de 30 اليوم à Strasbourg mais نسيي ما نقعدش في الشمس parce que ça c'est bon. راسي يوجع هادية نقولها لكم، راسي يوجع هادية ما نقدروا نديروا والو كوا سي نورمال. لو مال دو تيت en fait كي راسي يوجع ça veut dire le corps او يقول لك كيما ان بوتون دالارم او يقول لك كاين حاجه ما راهيكش نورمال، عطيني ناكل، عطيلي لينيرجي، عطيلي هادي وخصاتو. donc يقول لك لو مال دو تيت سي ça. donc voilà خاوتي. حبيت نشكركم كاع فريمون على التضامن معايا. ميرسي بوكو، يعطيكم الصحه. vous me donnez beaucoup de courage كي نقرا لي كومونتير تاعكم surtout كراني نقعد بزاف مكسله. donc c'est vrai que je suis souvent je regarde vos commentaires, je regarde les publications etc. يعطيكم الصحة. ميرسي بوكو، نشكركم بزاف كاع خاوتي اللي تضامنوا معايا. كاين ناس قالوا لي حبسي مي كاين اللي قالوها لي باحترام وفرانشمون باسكو انا على بالي بلي عزيز عليهم وهما عزاز عليا. اصدقاء اللي عيطوا لي اتصلوا بيا وبعثوا لي ميساج اكسيتيرا. يعطيكم الصحة. ميرسي بوكو. mais par contre je vous ai expliqué que voilà, je suis pas encore arrivée à mon objectif et il n'y a pas suffisamment encore de personnes. Ils ont suivi la machine en fait باش نقدر نحبس.
Hadia, c'est comme un moteur. Voilà, à un moment donné, on a dit كاين بزاف اللي قالوا لازم نديروا des journées enfin qu'on fasse 3 jours de grève de la faim pour se solidariser, mais بصح voilà, j'ai estimé qu'il fallait agir. Donc voilà, j'ai décidé de faire la grève de la faim. Voilà. يعطيكم الصحة نشكركم بزاف بزاف parce que je peux pas faire les publications les تكتبوا je peux pas répondre à chacun, donc je préfère faire un live هكذا نقول لكم يعطيكم الصحة. Merci beaucoup, vous me donnez beaucoup de courage et de toute façon ما تخافوش. على بالي je suis quelqu'un de responsable, je fais pas n'importe quoi, je fais attention, vous inquiétez pas. Et voilà, mon objectif c'est qu'on parle des détenus. Donc هضروا عليهم كل يوم ما تنساوهمش, c'est très important. Même il est هضروا عليهم, vous pensez que ça sert à rien, mais ça sert à quelque chose. Voilà, c'est la moindre des choses aussi qu'on peut faire pour eux, parce que ضحاو وراهم يضحيو وراهم في ظروف vraiment سيئة, vraiment vraiment vraiment. Ceux qui sont en grève de la faim, ça va pas du tout. Parce que déjà au départ les conditions n'étaient pas réunies pour qu'ils commencent une grève de la faim. وفي السبيطار في الحبس على بالكم كاين كلش كاع المرض راهو كيدور لتما. ما نهضرش على كورونا, نهضر على كاع المرض لي ميم لي maladies qui ont disparu, les anciennes maladies, peste et choléra, tuberculose, كاع في الحباس في الحراش معمره بها. كاين بزاف لي مرضوا بلا tuberculose. Donc qui te connaît en plus en grève de la faim, le corps تاعك s'affaiblit. Donc une infection ou la واحد يجرح روحه ولا ça peut devenir très grave. Donc voilà, ce qu'ils sont en train de vivre est quand même un grand sacrifice. Léna, et c'est un cri d'alerte. Ce cri d'alerte, je l'ai entendu. نقولكم ضربني بواحد الكف. هاد le cri d'alerte ضربني بكف. Et je me suis sentie obligée quand même de faire quelque chose pour eux, parce que moi je trouve qu'ils l'ont fait pour nous. Ils l'ont fait pour nous, ils l'ont pas fait pour eux. كاين بزاف les... Enfin, gars, ils l'ont fait pour nous, ils l'ont fait pour le Jazair c'est nous. Jazair c'est nous, c'est Chab c'est nous. حنا هو الشعب. أنتم الشعب. voilà, حنا واحد, شعب واحد. ماميلا نتفرقوا, ماميلا ما نتفاهموش, ماميلا ما على باليش واش, مي حنا شعب واحد. دونك داروها لينا, داروها لبلادنا. دونك سي لا موندر دي شوز لي نردو لهم واش ضحوا علينا. دونك فوالا, يعطيكم الصحة, ميرسي بوكو, ما نطولش. Je voulais juste rapidement faire ce live ونشكركم. Merci beaucoup, merci. يعطيكم الصحة وبقوا على خير. ما باليش ما كنت حابة نهضر لكم على d'autres sujets, mais ما تفكرتش ولا je me rappelle pas. Ou je pense que le mieux c'est que j'arrête parce que sinon ندوخ. Voilà, يعطيكم الصحة, merci, بقوا على خير.